ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي. هن وقت ٽنڊو غلام حيدر مان خبر ڏيندا Tando Ghulam Haider town committee peoples party Tando Ghulam Haider طرفان اهم پارٽي ميٽنگ ٿي گذري. ميٽنگ ۾ ايم پي اي ضلعي صدر ٽنڊو محمد خان سيد اعجاز شاهه بخاري، تعلقه ٽنڊو غلام حيدر جي صدر سردار امير سلطان چانڊيو، ٽائون ڪميٽي صدر اسحاق جگسي وفاق پاران سنڌ سان ناانصافين، پاڻي کوٽ، گيس، بجلي جي لوڊشيڊنگ، سرڪاري ملازمن کي نوڪرين مان برطرف ڪرڻ خلاف 26 تاريخ تي ٽنڊو محمد خان ۾ پرامن احتجاج ڪيو ويندو. Peoples party Tando Ghulam Haider ۽ peoples party town طرفان احتجاج ۾ ڀرپور نموني شرڪت ڪئي ويندي. ميٽنگ کان پوء Tando Ghulam Haider peoples party town committee Tando Ghulam Haider طرفان peoples party chairman Bilawal Bhutto Zardari جي 33 سالگرهه جو ڪيڪ ڪاٽيو ويو. پيپلز پارٽي ضلعي صدر M P A Syed Ejaz Shah Bukhari, information secretary doctor Mir Hassan Mallah, peoples party تعلقه ٽنڊو غلام حيدر جي صدر سردار امير سلطان چانڊيو، پيپلز پارٽي ٽائون صدر محمد اسحاق جگسي، جمن ڪيهر، رئيس عالم خان نوتڪاڻي، محبوب علي نوتڪاڻي ۽ ٻين پيپلز پارٽي جي عهديدارن ۽ ورڪرن وڏي انگ ۾ شرڪت ڪئي. مزيد خبرون اور تفصيلات ڪي ليي وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.